Selamünaleyküm bütün dünyadaki insanlar. Haberiniz olduğu gibi 2021 8 Mart Dünya Kadınlar Günü'nde Uygur annelerimiz 5 senedir haber alamayan çocuklarının sesini duyabilmek, hayatta olup olmadığını öğrenmek için İstanbul'dan Ankara'ya yürüyerek yola çıkmıştı. ئىستانبۇلدىن ئەنقەرەگە پىيادە يۈرۈپ يېتىپ بارغان بەش نەپەر ئۇيغۇر ئايال ئۆزلىرىنىڭ يۇرتلىرىدا قالغان 5 يىلدىن بۇيان ئالاقە قىلالمىغان ۋە ھېچقانداق ئۇچۇر ئالالمىغان پەرزەنتلىرىنىڭ ئىز-دېرىكىنى ئېلىپ بېرىشنى تەلەپ قىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرەققىيات پروگراممىسىنىڭ ئەنقەرەدىكى ئىشخانىسىغا ئىلتىماس سۇنغان. بۇ بەش ئايالنىڭ بىرى بولغان قەلبىنۇر تۇرسۇننىڭ بىلدۈرۈشىچە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرەققىيات پروگراممىسىنىڭ ئەنقەرەدىكى شۆبە ئەمەلدارلىرى بىر ھەپتە ئىچىدە جاۋاب بېرىدىغانلىقىنى بىلدۈرگەن. بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئالدىدا باردۇق، بېرىپ تىلەكچىلىرىمىزنى بەردۇق. بەرسەك، بىز بۇنىڭ بىلەن ئىلگىرىلىنىمىز، بىر ھەپتىگىچە جاۋابىنى بېرىمىز دەپ تىلەكچىمىزنى قوبۇل قىلدى. 22-مارت دۈشەنبە كۈنى ئۇيغۇر ئاياللار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرەققىيات پروگراممىسىنىڭ ئەنقەرەدىكى ئىشخانىسى ئالدىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۇيۇشتۇرغان. ئاخبارات ئېلان قىلىش يىغىنىغا تۈركىيەنىڭ ئانادوليا ئاگېنتلىقى ۋە گېرمانىيەنىڭ تېلېۋىزىيە قانىلى بولۇپ، بىر قانچە ئاخبارات ئورگانلىرىنىڭ مۇخبىرلىرى قاتناشقان. شۇنىڭ بىلەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئاچتۇق ئۇ يەردە. يامغۇر شۇنداق يېغىقلىق، بىزنىڭ ئاياللار كەلگەن مۇخبىرلارغا شۇ دەردلىرىنى ئاڭلىتىپ، 5 يىلنىڭ ياقى بالىلىرى بىلەن كۆرۈشەلمىگەنلىكىنى، ھېچقانداق خەۋەر ئالاقە قىلالمىغانلىقىنى، مۇشۇ 21-ئەسىردە پۈتۈن ئىنسانلار، ئۇزايدىكى ئىنسانلار بىلەن يەر شارىدىكى ئىنسانلارنىڭ ئالاقە قىلىۋاتقان شۇ دەۋردە ئۆزىمىزنىڭكى بالىلىرىمىزنىڭكى ئاۋازىنىمۇ ئاڭلىيالمىغان، ھەتتا كۆرۈش ئىمكانىيىتىمۇ يوق. ھەممىسى بولسا 18 ياشتىن كىچىك بالىلار، ھېچقانداق جىنايەت ئۆتكۈزۈش يېشىدا ئەمەس. شۇ بالىلىرىمىزنىڭكى خەۋىرىنى ئېلىپ بېرىش توغرۇلۇق پۈتۈن دۆلەتلەردىن، پەقەت تۈركىيە دۆلىتىدىن ئەمەس، پۈتۈن دۆلەتلەردىن، يەنى ئىنسانلاردىن، مەيلى ئالىملار بولسۇن، مەيلى باشقا تۈردىكى، مەيلى پۇتبولچىلار بولسۇن، مۇشۇ ئۈنلۈك ئادەملەرنىڭ ياردەم قىلىپ، بالىلىرىمىزنىڭكى ئاۋازىنى بولسا ئاڭلىغان بولساق، شۇنىڭغا بىر ياردەم قىلغان بولساڭلار. ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا سۆز قىلغان رەيھان ئەخمەت خانىم ئۆزىنىڭ 18 ياشتىن كىچىك بالىلىرىدىن 5 يىلدىن بۇيان ھېچقانداق خەۋەر ئالالمىغانلىقىنى بىلدۈردى. رەيھان خانىم 2016-يىلى تۈركىيەگە قانۇنلۇق يوللار بىلەن كەلگەن بولۇپ، ھاياتى بويىچە ھېچقانداق دۆلەتنىڭ قانۇنىغا خىلاپلىق ئىش قىلىپ باقمىغانلىقىنى بىلدۈردى. ئۇ، مەن پەقەت بىر ئانا سۈپىتىدە ياشاشنى خالايمەن. ئۆز بالامنىڭ ئاۋازىنى ئاڭلاشنى خالايمەن. 5 يىلدىن بۇيان تۈركىيەدە ياشاۋاتىمىز. بىراق يۇرتىمىزدا قالغان 8-9 ياشلىق بالىلىرىمىزدىن خەۋەر ئالالمىدۇق. بىز ئانىلار ئۈچۈن بۇ ئەھۋال بەك ئېغىر كېلىۋاتىدۇ. ئاتا-ئانىسى يېنىدا بولمىغان بىگۇناھ مەسۇم بالىلىرىمىز قەيەردە؟ قانداق بىر ھاياتتا ياشاۋاتىدۇ، بۇنى بىلمەيمىز، دېدى. رەيھان خانىم 3 يىلدىن بۇيان بالىلىرىنى سۈرۈشتە قىلىپ، قانۇنىي يوللار ئارقىلىق ئىلتىماس سۇنۇپ كېلىۋاتقانلىقىنى، خىتاينىڭ ئىستانبۇلدىكى كونسۇلخانىسىغا ئىلتىماس سۇنغانلىقىنى، بىراق ھېچقانداق بىر شەكىلدە جاۋابقا ئېرىشەلمىگەنلىكىنى بىلدۈردى. Konsullara dilekçe verdik. İnsanlık haklarımızın korunması için mücadele ettik. 5 sene oldu, hala bir haber yok. رەيھان خانىم دۇنيا جامائىتىنى ياردەمگە چاقىرىپ مۇنداق دېدى. Çocuklarımızın hayatta olduğundan dahi haberimiz yok. Biz bir anne olarak çocuklarımıza sahip çıkmak, onların sesini duymak, hayat olduğunu öğrenmek isteriz. بالىلىرىمىزدىن ئايرىلىپ قالدۇق. بىزنىڭمۇ باشقا ئىنسانلارغا ئوخشاش بالىلىرىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلاش، ئۇلار بىلەن بىرگە ياشاش ھەققىمىز يوقمۇ؟ پۈتكۈل دۇنيادىكى ئىنسانلاردىن، كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلىرىدىن، ئاياللارنىڭ ھەق-ھوقۇقلىرىنى قوغدىغۇچىلاردىن، BDT مۇساپىرلارنى قوغداش كىشىلىك ھوقۇق كومىتېتىدىن، پۈتۈن دۆلەت رەھبەرلىرىدىن، دۇنيادىكى پۈتكۈل ئانىلاردىن ياردەم تەلەپ قىلىمىز. ئۇلاردىن ئىگە-چاقىسىز يالغۇز قالغان بالىلىرىمىزغا ياردەم قىلىشنى، ھېچ بولمىغاندا بالىلىرىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلاشقا، ئۇلارنىڭ ھايات ياشاۋاتقانلىقىنىڭ خەۋىرىنى ئۇقۇشىمىزغا ياردەم قىلىشلىرىنى تەلەپ قىلىمىز. ئەنقەرەدىكى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى جەريانىدا ئامىنە مۇھەممەد ئىسىملىك بىر ئايالنىڭ ئەھۋالى تۇيۇقسىز ئۆزگىرىپ قېلىپ، يەرگە يىقىلىپ چۈشكەن. قەلبىنۇر خانىم ئامىنە خانىمنىڭ بالىلىرىنىڭ دەردىدە بىر قانچە قېتىم مۇشۇنداق تۇيۇقسىز ئەس-ھوشىنى يوقىتىپ يىقىلىپ چۈشكەنلىكىنى، ئەمما ھازىر ئەھۋالىنىڭ ياخشى ئىكەنلىكىنى بىلدۈردى. ھە، ئۇ يىقىلىپ چۈشكەن ھەمشىرىمىز، ھە، بىزنىڭ قېتىمىزدىكى ئامىنە مۇھەممەد، ۋەتەندە ئۈچ بالىسى قالغان. بىزنىڭ خەۋىرىنى ئالالماي، ھاياتمۇ ئۆلدىمۇ، ھېچقانداق ئالاقىسى بولمىغان سەۋەبلىكتىن، ئاياللىرىمىز مۇشۇ يولغا چىقىش جەريانىدا شۇ بالىلىرى ئۈچۈن چىققان بولغاندىكىن، شۇ يولدا ماڭغۇچە، كەلگۈچە، تۇرغۇچە دېگەندىكىدەك شۇ يىغلاپ، بىز پۈتۈن دۇنياغا دەۋاتقان گەپ بولغاندىكىن، بالىلىرىنىڭكى ئايرىلىش ئازابىغا چىدىيالماي، مۇخبىرلارغا دەۋاتقان گەپكە جاۋاب بېرىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە راھەتسىز بولۇپ قالدى. ئاللاغا شۈكۈر، ھازىر ياخشى، نورمال تۇرۇۋاتىدۇ. مەن ئامىنە مۇھەممەد ئەمىن. مەن ۋەتىنىمنىڭ خوتەن شەھىرىدىن. مەن 5 يىلدىن بېرى تۈركىيەدە ياشاۋاتىمەن. ۋەتىنىمدىمۇ قانۇن خىلاپ ھېچقانداق ئىش قىلمىدىم. تۈركىيە خەلقىگىمۇ قانۇن خىلاپ ھېچقانداق ئىش قىلمىدۇق. بىز يىللارچە بالىلىرىمىزدىن خەۋەر ئېلىش ۋە يېنىمىزغا كېلىشىنى كۈتتۇق. ئەمما سەبرىمىز تۈگىدى. قانۇنىي يوللار ئارقىلىق بالىلىرىمىزدىن خەۋەر ئېلىش ۋە يېنىمىزغا ئەكېلىش ئۈچۈن مەسئۇل كىشىلەر بىلەن ۋە كونسۇل بىلەن كۆرۈشتۇق، ئەمما ھېچبىر نەتىجە جاۋاب ئالالمىدۇق. شۇنىڭ ئۈچۈن دۇنيادىن ياردەم سوراش، ئاۋازىمىزنى ئاڭلىتىش، بالىلىرىمىزدىن خەۋەر ئېلىش ۋە يېنىمىزغا ئەكېلىش ئۈچۈن بۇ يولغا چىقتۇق. بىزگە ھېچبىر تاللاش يولى قالمىدى. بىز بالىلىرىمىزدىن خەۋەر ئالغان قەدەر بۇ داۋايىمىزنى، بۇ يولىمىزدىن ۋاز كەچمەيمىز. بىز، چۈنكى بىزنىڭ بۇ ھەق، ھەق، ئانىنىڭكى بالىسىنى بېقىش، 18دىن كىچىك بالىلىرىنى يېنىدا بېقىش، ئۆزىنىڭ تەربىيە ئاستىدا بېقىش ھەق ھوقۇقى بار. بۇ بىزنىڭ ئەڭ ساپ ھەققىمىز. بالىلىرىمىزنىمۇ ئانىسىنىڭ يېنىدا، ئانىسىنىڭ يېنىدا، ئانىسىنىڭ مېھرى بىلەن ياشاش ھەققى بار. چىن خەلقى، نېمىشقا بىزگە بۇنداق قىلىسىلەر؟ سىلەرنىڭ بالىلىرىڭلار يوقمۇ؟ سىلەر بالىلىرىڭلارنى ئايرىلىپ باقمىدىڭلارمۇ؟ بىر بالىنىڭكى ئانىسىدىن ئايرىلىشىنىڭ قانچىلىك تەس ئىكەنلىكىنى سىلەر بىلمەمسىلەر؟ بىز نېمە ئۈچۈن بىزنى بۇنچىۋالا قىينايسىلەر؟ بىز زادى نېمە ئىش قىلدۇق؟ بىز زادى نېمە ئىش قىلدۇق؟ بىز زادى نېمە ئىش قىلدۇق؟ بىزنى نېمىشقا بۇنداق قىينايسىلەر؟ مۇشۇنداق زۇلۇم قىلامسىلەر؟ دۇنيادا مۇشۇنداق زۇلۇم بارمۇ؟ بالىلىرىنى 18 ياشتىن كىچىك، مۇشۇنداق نارەسىدە كىچىك بالىلىرىنى ئانىسىدىن ئايرىۋېتىش قايسى دۇنيانىڭكى قانۇنىكەن؟ قايسى دۇنيانىڭكى قانۇنىدا مۇشۇنداق يېزىقلىقكەن؟ دەپ بېقىڭلار، چىن خەلقى دەپ بېقىڭلار، جاۋاب بېرىڭلار بىزگە. بىزگە جاۋاب بېرىڭلار، بىزگە نېمىشقا جاۋاب بەرمەيسىلەر؟ بىزنىڭ دىلەكچىلىرىمىزنى نېمىشقا ئالمايسىلەر؟ بىز بىلەن نېمىشقا كاراڭلا بولمايدۇ؟ بۇ بالىلىرىمىز بىزنىڭ بالىلىرىمىز، بىز قورساق پۈتۈپ، 9 ئاي 9 كۈن قورساق پۈتۈپ، باغرىمىزنى، قورسىقىمىزنى يېرىپ چىققان بالىلىرىمىزنى بېقىش ھوقۇقىمىز يوقمۇ بىزنىڭكى؟ كۆرۈشۈش، ئاۋازىنى ئاڭلاش ھېچ بولمىغان چاغدا خەۋىرىنى ئېلىش ھۆرىيىتى ياكى ئەمەسلىكىنى ئۇقۇش ھەققىمىز يوقمۇ؟ نېمىشقا 5 يىلدىن بېرى بىز ئاۋازىنى ئاڭلىيالمايمىز، بالىلىرىمىز بىلەن كۆرۈشەلمەيمىز، ھايات ئۆلۈپ ئۆلمىدىنى نېمىشقا بىلەلمەيمىز؟ بىزگە جاۋاب بەرسۇن! قەلبىنۇر تۇرسۇن خانىم ئەنقەرەگە كېلىشتىكى مەقسىتى توغرىسىدا توختىلىپ، ئۆزلىرىنىڭ بالىلىرىنىڭ ئىز-دېرىكىنى ئېلىش ئۈچۈن يالغۇز تۈركىيەنىڭ ھۆكۈمەت رەھبەرلىرى بىلەنلا ئەمەس، بەلكى ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ ئەنقەرەدىكى ئەلچىخانىلىرىغا ياردەم تەلەپ قىلىپ ئىلتىماس سۇنۇش ئۈچۈن ئىستانبۇلدىن ئەنقەرەگە كەلگەنلىكىنى، شۇ قاتاردا BDTنىڭ ئەنقەرەدىكى ئىشخانىسىغىمۇ ئىلتىماس سۇنغانلىقىنى بىلدۈردى. بىز ئەنقەرەگە كېلىشتىكى مەقسىتىمىز ئەمدى مۇشۇ بالىلارنىڭكى ھەق-ھوقۇقلىرىنى قوغدايدىغان تەشكىلاتلار بولسۇن، ئاياللار ھەقلىرىنى قوغدايدىغان تەشكىلاتلار بولسۇن، پەقەت تۈركىيەنىڭلا ئەمەس، باشقا دۆلەتلەرنىڭ، ئامېرىكا بولسۇن، ئەنگلىيە بولسۇن، فرانسىيە بولسۇن، ئالمانىيە بولسۇن، مۇشۇ دۆلەتلەرنىڭمۇ مۇشۇ ئەنقەرەدە تۇرۇشلۇق ئەلچىخانىلىرىغا دىلەكچىلىرىمىزنى بېرىپ، شۇلارغا 5 يىلنىڭ ياقى ئالاقە قىلالمىغان بالىلىرىمىزنىڭكى ئالاقىسىنى ئېلىپ بېرىشكە ياردەم قىلىدىغان توغرىدا دىلەكچىلىرىمىزنى بېرىش، تۈنۈگۈن بىرلەشمىش دۆلەتلەر تەشكىلاتىغا دىلەكچىمىزنى بەردۇق. بۇندىن كېيىن باشقا يەرگىمۇ بېرىمىز. ئەنقەرەگە كېلىش مەقسىتىمىز شۇ، بالىلارنىڭكى خەۋىرىنى ئېلىپ بېرىش. بىر قانچە يىلدىن بۇيان پەرزەنتلىرىنىڭ ئىز-دېرىكىنى ئالالمىغان ئۇيغۇر ئانىلار 25-مارت كۈنى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەنقەرەگە كەلگەندە، بالىلىرىنى سۈرۈشتە قىلىدىغانلىقىنى تەكىتلىدى. 3-ئاينىڭ 25 خىتاي ھۆكۈمىتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باشلىقى كېلىدىكەن. بىزنى كۆرۈشكىمىز بولسا، يۈزتۇرانە كۆرۈشكەن بولسا، بالىلىرىمىزنىڭ خەۋىرىنى بەرسۇن دەپ، شۇنى تەلەپ قىلغان بولدۇق.